dann zweite Halbzeit besser im Spiel drin. Und das wird wichtig sein, natürlich im Rückspiel auch gut zu stehen, Ronny gut zuzumachen und nach vorne zu Hause natürlich auch was zu riskieren, dass wir schlussendlich auch Tore erzielen können. كانت مباراة قوية جدا كما توقعت، لكن الشوط الأولاني ما لعبناش الكرة اللي أنا كنت عايزها أو ما عملناش اللي أنا كنت عايزه. الشوط الثاني كنا أفضل، دخلنا في المباراة كنا شكلنا أفضل كتير. في النهاية ده الماتش الأول، كده ماتشات النهائي من ماتشين، فده شوط والشوط الثاني هيبقى في القاهرة. هيحتاج مننا ان احنا نكون واقفين، نقف كويس، ندافع كويس، نقفل المساحات كويس، وفي نفس الوقت ان احنا ناخد ريسك او مخاطرة قدام واحنا على ارضنا عشان نفوز بالمباراة ان شاء الله. لسه بالعربي والترجمة. اوكي. احمد عديلة دي موزايك كفاف. سؤال للكوتش كولر، هم سؤال الاثنين كان كوتش. اول حاجه كان طمنا على اصابه علي معلول، كتوانس تابعوا برشا الاصابه علي معلول حتى يلعب في اليسار. حاجه ثانيه سؤالي لمارسيلو كولر، تقريبا في الخمس مباريات الاخيره في الشامبيونز ليج الافريقيه وحتى في البطوله رينا ينفعل اكثر من اللازم يعني في المباريات الاخيره. شنو هو مرتب الانفعال لديه على الميدان على قرارات الحكم، حتى الحكم اليوم نبه عليه في اكثر من مره؟ شكرا. Die erste Frage dann über Malul. Wir haben gesehen, dass er stark verletzt ist und wie stark ist die Verletzung von Malul? Die zweite Frage dann über den Schiris. Wir sehen, dann in letzter Zeit sind sie sehr aufgeregt gegenüber die Schiris. Heute war es sogar intensiv, sogar hat sie der Schiri vorgewarnt. Woran liegt es, dass sie so aufgeregt sind? Vorsicht bei dieser Frage, dass beim Kopf, das ist, kann bestrafbar sein, also wenn du ihn kritisierst. ist so, dass wir das noch anschauen müssen. Wenn wir dann in Kairo sind, Bilder machen und dann auch zu sehen, ob irgendetwas kaputt ist, dann haben wir bis jetzt noch keine, ich habe noch keine definitive Rückmeldung bekommen. بالنسبة لعلي معلول لسه بدري جدا ان احنا نعرف هل في اصابة او مدى قوة الاصابة. لما نرجع القاهرة، نعود القاهرة ان شاء الله باذن الله، هنقوم باشعاعات وتحاليل ونقدر ان احنا نشوف هل في اصابة قوية ولا لا. دلوقتي بدري جدا ان انا اعرف، مفيش لسه عندي معلومة مؤكدة عن اصابة كابتن علي معلول. Foul gesehen habe oder Abseits oder Position und wir waren im Vorteil, wir haben den Ball gehabt, hätten eine Konterattacke machen können und dann wurde abgepfiffen. Und meiner Meinung nach ist so, dass wenn Vorteil ist, wenn man Ballbesitz ist, dann kann man das laufen lassen. Und ja, dann hat abgepfiffen und ich habe mich aufgeregt darüber und das war's. الكرة اللي انا انفعلت فيها كانت بسبب ان الكرة كانت اوفسايد، وبعدين احنا قطعنا الكرة، كنا ممكن نعمل كونتر، كنا ممكن نعمل هجمة مرتدة خطيرة. هو ما اداناش الادفانتج، ما اداناش الفرصة، وانا كنت شايف من وجهة نظري ان هو المفروض يسمح بالفرصة، لان هي كانت فرصة خطيرة جدا وهو بصفارته منعها، فعشان كده انفعلت مش اكتر من كده. حسن الغربي وكالة الأنباء التونسية. يعني هل بحث مارسيل كولر عن التعاقد في رادس، وكيف تروح يعني موقعك في القاهرة في ظل هذه النتيجة؟ Haben Sie nach einem Unentschieden gezielt bei diesem Spiel? War das Ihr Ziel, dann Unentschieden zu spielen hier in Radis? Und die zweite Frage mit diesem Ergebnis, wie geht das Spiel nach Kairo? Oder wie sieht das Spiel in Kairo aus? Nein, ich will grundsätzlich jedes Spiel gewinnen. Und wenn es dann schlussendlich ein Unentschieden wird und wenn es auswärts der Fall ist, dann nehmen wir das so mit. Und ja, Rückspiel ist so, wir spielen zu Hause, nichtsdestotrotz. Esperance ist eine gute Mannschaft. Sie haben heute auch erste Halbzeit die eine oder andere Möglichkeit gehabt. Und da müssen wir natürlich auch vorsichtig sein, wir müssen aufpassen, aber wir müssen natürlich auch mit unserem Spiel noch zulegen, dass wir letztendlich als Erster geweiht werden können.
لا، انا في كل مباراه بلعبها مع النادي الاهلي، اي مباراه ايا كانت هدفي دايما الفوز، فما كانش عندي الهدف بتاعي التعادل، ولكن بتلعب خارج الديار وحصلت على التعادل، فدي نتيجه لازم نقبلها ونتقبلها كما هي، لا هي نتيجه كويسه ولا هي مش كويسه. بالنسبه لماتش العوده طبعا احنا شفنا الترجي فريق كبير، فريق قوي، خلق فرصه او اتنين في الشوط الاولاني، ده بيبين قوه الفريق، وبالتالي الماتش في القاهره لازم يكون في حذر من ناحيتنا جدا، ان احنا نكون دفاعيا عندنا تركيز وصلابه دفاعيه، وفي نفس الوقت نحاول ان احنا نحرز اهداف عشان خاطر في النهايه ان احنا نحصل على اللقب باذن الله. شكرا.